Gagner ce match à domicile devant notre public, de rester invaincu à Tchaker, et on l'a fait, on n'a pas encaissé de but. Ça nous permet peut-être de nous rassurer un petit peu défensivement, et c'est une bonne chose. Oui, petit à petit, moi et Rami, on apprend à se connaître, on développe des automatismes. Après, ça sera au fur et à mesure des matchs. Mais c'est sûr que plus on va jouer ensemble, plus on va apprendre à se connaître. On s'attend à un match difficile parce que c'est une équipe très athlétique. On sait qu'ils vont avoir envie de faire un gros résultat chez eux. Après, on y va aussi pour faire un résultat. Donc on sait que ça va être un match où ça va batailler. Pour l'instant, on n'a pas encore abordé le match au Bénin. On vient de finir celui qui s'est passé à Alger. Donc on va attendre de savoir les consignes du coach. Alhamdoulilah, je suis très content. Je vais essayer de leur montrer sur le terrain que ça me tient à cœur d'être le meilleur possible pour mon pays, et c'est très important. C'est une ambiance exceptionnelle, alhamdoulilah. Franchement, on a envie de se battre quand le peuple est derrière comme ça. Donc c'est que du positif. Le coach a décidé de me faire confiance, donc forcément j'ai envie de lui rendre, d'être le meilleur possible pour lui montrer qu'il ne s'est pas trompé dans son choix. Donc mes parents sont algériens, je suis algérien, donc alhamdoulilah, c'est une grande fierté pour moi, pour mes cousins, pour ma famille ici. Donc j'ai aussi envie de... Ouais, ils sont venus au match à Tchaker, et ils étaient très contents. Une petite partie, parce qu'il y en a beaucoup, et alhamdoulilah, j'essaie de les rendre fiers. Bon, المباراة الأولى ما كانت سهلة باسكو كيما تشوف لي ماتش الأولين ما مشاوش معنا لي ريزلطا. عندنا بزاف ما مشاوش معنا لي ريزلطا، ما كناش نديرو مباريات مليح. بصح هاد المباراة وين رجعتنا الطريق الصحيح، ان شاء الله نزيدو نكملو نخدمو هكا ونديرو اليد في اليد. كما شفتوا الشعب عاود ولا زاد حفزنا كتير المباراة هذه اللي فاتت. ان شاء الله دوك حنا محفزين باش نروحوا لي كان نزيدو نجيبو لا فيكتوار من هنا. مثلا الكوتش يعرف وين يعرف يموتيفي لي جوار، يعرف يدخلهم هذيك الحرارة باش يدخلوا يمدوا كاع واش كاين عندهم، يمدوا كاع اللي عليهم باش نحققوا هذاك الفوز. وان شاء الله انا نزيدو نخدموا معاه. ان شاء الله كاين حوايج اللي مازال ما بينهمش. ان شاء الله وين هذه حاجه تحفز، ان شاء الله نزيدو نخدموا اكثر واكثر ان شاء الله. قال باللي يوسف يطلع بزاف لا كوفرتور، اسكو تهضر بزاف مع صحابك في الميليو تيران في لا ديفونس، كومون سا سباس لا كونسين ا لونترينمون؟ بيان سور ما نطلع كاين لي كوفريوني، كاين نخدموا بزاف تكتيك على هاد الحوايج. ان شاء الله نزيدو نخدموا اكثر واكثر باش نغلقوا كاع لي زيسباس اللي موالفين نخلوهم. ان شاء الله نزيدو نخدموا تكتيكمون هكا باش نتفاهموا، باسكو نهضروا بزاف في الستاد، ما واحد ما يكوفريكش كاين اللي يهضر معاه. نهضروا بزاف ونخدموا على هاد لا تكتيك هذه باش نزيدو نحسنوها اكثر واكثر ان شاء الله. On est qualifié, donc on va là-bas pour, Inch'Allah, revenir avec la victoire. Ouais, j'écoute ce que le sélectionneur veut. Moi, je me bats pour l'équipe, c'est l'équipe qui passe avant tout. Donc je donne le maximum de moi-même et j'espère être performant pour l'équipe. Ouais, je pense, après c'est à vous de juger, mais nous, on adhère à ses idées, on comprend ce qu'il veut. C'est que le deuxième rassemblement, donc forcément tout n'est pas encore huilé, mais on sait ce qu'il veut et Inch'Allah on va tous progresser ensemble. Non, moi je joue pour l'équipe, j'essaie d'être décisif. Si c'est pas par les buts, c'est par les passes décisives ou même autre chose.
même si de nos jours tout le monde regarde les statistiques, moi je me focalise pas forcément dessus. J'essaie de jouer tous les matchs à fond et d'être performant pour mon équipe. En bonne santé, j'ai pas de pépins, donc alhamdoulilah, tout se passe bien. Tu es en train de t'adapter au club? Ouais, bien sûr, j'ai fait des bons débuts, donc j'espère que ça va continuer. Ouais, ça va être un match difficile sur un terrain difficile, contre une bonne équipe, donc on va bien préparer ce match pour Inch'Allah être performant. والله المباراة اللي لعبناها في بليدة كانت صعبة. لعبوا بينا جاو لعبوا ديفونس كانت صعيبه علينا. بون احنا الحمد لله ربحنا المباراه تاع بينا. نسينا المباراه اللي لعبناها في بليده، مازالنا مباراه في العوده في البينا. ما كانش عندنا الوقت باش نبريباريو الماتش الروتور، مي ان شاء الله احنا رايحين للبينا باش نفوزوا المباراه ان شاء الله. البينا الاولى البريمير طون لعبوا 5 في لا ديفونس. كان شويه صعوبه ليا باش نلعب وحدي في لاطاك. في الدوزيام ميطون لونطرينور عرف كيفاش هضر معنا في الميطون، قالنا اوبليجي نلعبوا لقدام. الحمد لله الدوزيام ميطون بريسيناهم لقدام وجبنا عده فرص وسجلنا الهدف الثاني. بيان سور الحاجه الاولى المدرب كي جا دار فيا كونفيونس، عطاني لا كونفيونس من الاول، قال لي العب كيما تلعب في السد. الحمد لله دخلت المباريات اللي لعبتهم كاع معاه، دخلت بارتاحيه بدون ضغوط باش ان شاء الله نعطي الامكانيه تاعي كاع المنتخب ان شاء الله. بشويه ان شاء الله، مباراه ان شاء الله. احنا جينا المنتخب باش نفرحوا على الجمهور اللي كان حاضر في بليده وفي الجزائر كاع. ان شاء الله احنا مباراه باش نرجعوا لمستوى المنتخب ان شاء الله. الصحافه هما اللي كبروها في قطر، انا ما عندي حتى بروبليم مع لي ديريجون في السد ولا. دونك انا خسرت، درنا ماتش نيل. تعرف شامبيون في قطر اذا هرب عليك تحيل ب2 بوان سما اوبليجي عليك كي تلعب كونتر التحيل تربحه. دونك هذاك علاش انا تنرفيت كي الاربيت عطاهم بينارتي ما كانش كاع في المباراه. عباك تنرفيت، رميت تي شورت وخرجت وما عنديش حتى مشكل مع جوست الجورناليست هضروا هكا. دونك انا درك راني في الجزائر، راني نخمم في المنتخب ان شاء الله. كي نروح ليا نخمم ان شاء الله فيه. ورا الماتش اللي لعبوا ديفونسيف، لعبوا 5 في الديفونس. انا مانيش متاكد باللي باش يلعبوا في الطريقه المام تاكتيك اللي يلعبوا فيه هنا عندنا، راح يقدموا ان شاء الله. يكون عندنا مساحات باش نسجلوا الاهداف ان شاء الله. اذا كان يعني من الضروره باش نروحوا لمقابلات اخرى اللي فيها حساسيه، يعني ماهوش كاع اشكال، لان هذا وانتم بزاف تتكلموا وناس اخرين يتكلموا على يقول لك في اوروبا. هذو اصحاب اوروبا اللي يتكلموا اليوم، فنحنا رانا نقولوا في اوروبا راه من داروا الشيء هذا ودرناهم الشيء عيب وعادي جدا. سلامه المناصر والمواطن الجزائري فوق كل اعتبار. اجراء عادي نظن هذا. قلت لك نعاود نقول سلامه المواطن اسمى من كل يعني كرة القدم. وانا نظن هذا اجراء تحفظي وتجنب يعني الانصار تاع شباب قسنطينه، وهما متفهمين الوضع يعني من اجل باش المقابله تكون عاديه وتكون عاديه ان شاء الله والغلبه للاحسن. وهذا اجراء عادي جدا ونظن لا غرابه لذلك. يعني ما دام الفريقين والمناصرين قابلين ماهوش اشكال، يعني هذه ما هو نهائي. وحتى المقابله تاع اللي يعني تنقلت للشاكر كانت يعني من تبعات المقابله هذه، لان دون 2 سمان المقابله تكون يعني في تشاكات لا سوبر كوب. وهذا يعني من اجل السير الحسن، من اجل السلامه تاع المواطنين والمناصرين. وان شاء الله الامور ترجع تكون يعني جلسه صلح بين المناصرين، يعني في لقاء يقدر يكون على المباشر في قنوات من القنوات الفضائيه، ولا يعني في اي حاجه تعطي للمصالحه والرجوع الى الاصل. نظن احنا نحبذها ونمشي معها ونسيرها.
اكيد يعني تشاكر سي ان تيران اللي يسهل فيه التنظيم والمشاكل يعني ما كايناش، ويليق بفريقين يجوا من داخل الوطن، شمال قسنطينه من الشرق واتحاد بالعباس من غرب الوطن، يجوا في تشاكر. نظن هذا شيء جميل، وان شاء الله يكون عرس رياضي، واللي يعني دا هذه لاكوب سي لا سيوري سور لو غاتو. اكيد احنا كلنا تفاؤل، ولا فيكتوار اللي يعني الفوز اللي كان من يوم 10 يوم 12 أكتوبر إن شاء الله هي ليه فوز آخر ولا نتيجة إيجابية أخرى في مقابلة العودة، لأن فريق وطني عندنا يعني مجموعة لبس بها وتقنية لبس بهم، إن شاء الله ربي يوفقنا.